نوشهروفيروز کان خبر شامل ڪيون پيا ڊسٽرڪٽ رپورٽر محمد حسن سومرو جي رپورٽ مطابق نوشهروفيروز ۾ بينظير انڪم سپورٽ پروگرام مستحقين يتيمن جي پئسن مان ڪٽوتي ڪرڻ وارن خلاف پوليس جي ڪارروائي مورو ۾ ڪٽوتي ڪندڙ ڊوائيز هولڊر حمير ولد عبدالڪريم چانڊيو مٿان ايف I R داخل S S P Naushahro Feroze Abid Ali Baloch notice جاري ڪيو جنهن ۾ S H O Moro Ghulam Shabbir Dilwani ڪارروائي ڪندي ڊوائيز هولڊر حمير چانڊيو گرفتار، ايف I R داخل، گرفتار ملزم وٽان هڪ ڊوائيز مشين، هڪ موبائل فون، ٽي عدد شناختي ڪارڊ ۽ ناجائز ڪٽوتي واري رقم برآمد ڪئي وئي. S S P Naushahro Feroze Abid Ali Baloch چيو ته حڪومت جي طرف کان غريب، مسڪينن ۽ بيواهن جي پئسن مان ڪٽوتي ڪندڙن کي معاف نه ڪبو. ۽ وڌيڪ چيو ته پوري ضلعي جي تمام پوليس آفيسر ۽ اهلڪارن کي وارننگ ڏيندي چيو ته مستحقين جي مدد مستحقين جي مالي امداد مان ڪٽوتي ڪرڻ واري عمل ۾ ڪوئي به آفيسر هجي يا پوليس اهلڪار ملوث ثابت ٿيو ته ان خلاف سخت ڪارروائي ڪئي ويندي.